Saniifin nama dubbisee gad deebi'e. Alaa kulli haal, du'aa'ii shanaffaa irratti dhaabne. Wajjahtu wajhiya lilladii fatara samaawaati wal ard san irratti dhaabne, insha Allah. Duba du'aa'iin shanaffaa wajjahtu wajhiya lilladii fatara samaawaati wal arda haniifan wamaa ana min almushrikiin inna salaatii wa nusukii wa mahyaaya wa mamaatii lillaahi rabbil caalamiin laa shariika lahu wa bidhaalika umirtu wa ana min almuslimiin je'eeti. اللهم أنت الملك لا إله إلا أنت، أنت ربي وأنا عبدك، ظلمت نفسي واعترفت بذنبي فاغفر لي ذنوبي جميعا إنه لا يغفر الذنوب إلا أنت، واهدني لأحسن الأخلاق لا يهدي لأحسنها إلا أنت، واصرف عن سيئها لا يصرف عن سيئها إلا أنت، لبيك وسعديك جاء، والخير كله في يديك والشر ليس إليك، أنا بك وإليك، تباركت وتعاليت، أستغفرك وأتوب إليك. Du'aa'ii tareefu tareefu tana dubbadhe sanii wajji du'aa'ii shanan nabi rabbii sallallahu alaihi wasallam kan du'aa'iilee shanan kuni, du'aa'iilee shanan kuni kan ergama rabbii sallallahu alaihi wasallam ittiin du'aa'ii gartee al-istiftaah jedhaniin, du'aa'ii banatiin salaata hoggaanii fi banachuu deemtu, du'aa'ii shanan kanarra tokko filadhu. Insha Allah ati ergamaa rabbii sallallahu alaihi wasallam akka ergamaa rabbii salaatetti salaatu jirta jechuu sanii jecha jabaadhuun siin jaa abbaa. Adkaaru rukuu, zikriilee rukuu irratti hoggaanii fi amma faatihaa qara'ee, eegasii suuraa biroo qara'ee, Allahu akbar jedhee ruku'a gabbu'a jechuu. Rukuu irratti gizee gabbu'e booda nabii rabbii sallallahu alaihi wasallam maal qara'a? Akka gaarii ilaalladhu. Ta duraa subhaana rabbi al-aziim yeroo sadii yookaa hoo laal, subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim yeroo sadii. Waajibummaan yeroo takka. Qabadhu dubbii tana abbaa. Yeroo takka, yeroo sadii olis ja'uu ni dandeessa, garuu yeroo sadihi nabiin rabbii ka ja'u subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim yeroo sadii. Eega je'e booda yoonii fi rukuu dheereffachuu fedhe du'aa'iilee nabiin rabbii godhachaa turee jira. Du'aa'iilee yoo rukuu'a dheereffachuu feete subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim jettee sanii olis godhachuu ni dandeessa. Wanni si dhorgu hin jiru. Waajibummaan yeroo takka, sunnummaan yeroo sadii. Sanii olis godhuu ni dandeessa, garuu du'aa'iilee ta biroo ta rukuu'a keessatti nabiin rabbii godhachaa turee jira, saniin si hima jechuu. Du'aa'iilee nabiin rabbii sallallahu alaihi wasallam rukuu'a keessatti kan godhachaa turee jira, katabadhuun siin jaa. Eega gartee subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim, subhaana rabbi al-aziim je'e booda du'aa'iilee inni godhatu keessaa subhaanaka allaahumma rabbanaa wa bihamdika allaahumma اغfir lii. Daa hojii jee, subhaanaka allaahumma rabbanaa wa bihamdika allaahumma اغfir lii. Na hojii jee ammaasis, subhaanaka allaahumma rabbanaa wa bihamdika allaahumma اغfir lii. Subhaanaka allaahumma, سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. Du'aa'ii ruku'a keessatti godhachaa ture jechuu. Kan sadaffaa du'aa'iilee godhatu keessaa ruku'a keessatti سبوح قدوس رب الملائكة والروح، سبوح قدوس رب الملائكة والروح، سبوح قدوس رب الملائكة والروح. Du'aa'iilee ruku'a keessatti yoo dheereffachuu feete, ati ruku'a kana yoo dheereffachuu feete, du'aa'ii akkanaafa godhachuu dandeessaa jechuu. Du'aa'ii ruku'a keessatti du'aa'ii biroo ka rasuulli rabbii godhachaa ture keessaa اللهم لك ركعت وبك آمنت ولك أسلمت، خشع لك سمعي وبصري ومخي وعظمي. وعصبي. Du'aa'ii tana godhata. Irraan sii deebi'a. اللهم لك ركعت وبك آمنت ولك أسلمت خشع لك سمعي وبصري ومخي وعظمي وعصبي. وعصبي صاد يوجي قرات. وعصبي وعصبي وعصبي. سيفين ردي بيا. اللهم لك ركعت وبك آمنت ولك أسلمت خشع لك سمعي وبصري ومخي وعظمي وعصبي. دعائتنا ركوع خيستي قد ريجتشو إن رامفتين إيجا غرتي سبحان ربي العظيم سبحان ربي العظيم سبحان ربي العظيم جزي سديجتي بودا دعائين أما سيهمتون سبحانك تكا سبحانك اللهم وبحمدك اللهم اغفر لي تاكا جي خلمدا سبوح قدوس رب الملائكة والروح لا مجي تنسدفا اللهم لك ركعت وبك آمنت ولك أسلمت خشع لك سمعي وبصري ومخي وعظمي وعصبي. تنينيس دعائي توكو جتشو. تنقرتي شنفا سبحانك وبحمدك لا إله إلا أنت. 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 دعائي تنقلت أتيس ركوع خيو إريفتشوف بربادي. دعائي تنين قرد وجدشو خيال لبا ختبردو سبحانك وبحمدك لا إله إلا أنت. دعائي تنفا قرد أتيس قرد سنجا. ركوع خيستي قرآن في قرآن قرؤون ركوع في سجود خيستي قرآن قرؤون رقع دجتشو. نهى النبي صلى الله عليه وسلم عن القراءة في الركوع ركوع في سجود خيستي رسول ربي صلى الله عليه وسلم نين أورج قرآن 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 هن قرآن ركوع خيستي سجود خيستي ركوع خيستي ربي خيسن قديسة سجود خيستي قرو ربي خيسن خرد فقمن رقا دجي ربي أن يستجاب لكم إسين الراك إبلون ربي إسين الراك إبلا سجود خيستي ربي خرد وجدشو. أستاذ أفان أرموتين أفان ربين بيني أفان أرموتين يو خرد خرده بكانت خلافات جرا وراني دندها جو جرا وراني دندها جو جرا وراني دندها جو جرا وراني دندها. صلاة خيستي صلاة خيستي يوني في أبي تيجرتي أفان رباتي جباتو ته هنك أبرتو يو أفاني ساتين قد أتيو مانك أبو جان سجود خيستي وراني جو جئ فتوى خنوجر أني أنا متي أبا تنانا قبرلو أستاذ سفيري جين جين أني نما فتوى خنو متي أستاذ شيخ أنور غافردا دي ماتي شيخ أنور غافردا أني نما فتوى خنو متي ساني جتشا ور عثيمين اللين فتوى ساخيستي ورني دندهما جو راهي أفان لغة عجمات جتشو لغة عجمة فكينيا ففان عرف أفان أورمو أفان عجماتي أفان عجماتين يوني في حاجاتي سن أفان عرباتين دبتي خرجوا سجود خيستين دنديسو دوبا أفان خيان يا ربي أكنا نقولي جئ سجود خيستي يوني خده هوي جئ يون خدني دندام من دندهمو ديما غافر إن شاء الله أني قرتي فتوان خنو جو ورني جرا ورني ندندام جو جرا ورني دندام جو جرا لا تشوتو جتشو سيجله هاي إيجا سمي الله لمن حميدا جتي هو سمي الله لمن حميدا إيجا جتي هو سمي الله لمن حميدا إيجا جتي بود ركوع الرامتا الفرد تبود ربنا لك الحمد تاكا حال سدهين صيغة أفورين أوف صيغة أفورين أوف صيغة أفور أكاد ربنا ولك الحمد أكاتا أفورين أوف كبردو تنا أكاتا أفورين أوف أكاتا أفوران لما والفكاتا واو يوخا واو سانوما قفاتوتو أدى لمانس والفكاتا لما والفكاتا لما والفكاتا غراغروما لمان والفكاتو واو مساني واو غرتي سانوما قفا جتشو مالي لما والفكاتا لما والفكاتا سانيف وقاني في توكو ربنا لك الحمد ربنا لك الحمد وقاني في إمام تشي وخاءتي سمي الله لمن حميدا جتي ربنا لك الحمد تاكا ربنا ولك الحمد واو ساني تيداد ولك الحمد لاما خصدفا اللهم ربنا لك الحمد اللهم سنتيدا تجتشو اللهم ربنا لك الحمد خافرفا اللهم ربنا ولك الحمد. Cufattuu dhufee jira. Cufattuu hadiisni sahiha dhufee jira. Cufattuu sabatee jira jechuu. Agartee? ربنا لك الحمد، ربنا ولك الحمد، waawsan itti idaata. اللهم ربنا لك الحمد sadi، اللهم ربنا ولك الحمد afur. Akkaataa afurii dhufee jechuu. Si galtee amma dubbiin akkaataa afurii dhufee jechuu. Eegasii hoo du'aa'ii godhatu nabiin rabbii, du'aa'ii inni godhatu keessaa ربنا ولك الحمد eega jee booda حمدا كثيرا طيبا مباركا فيه. Akka du'aa'ii istiftaahaa reefun tana isin himeessanii jechuudha. حمدا كثيرا طيبا مباركا فيه. Eega ربنا لك الحمد jettu، ربنا ولك الحمد jettu، اللهم ربنا لك الحمد jettu، اللهم ربنا ولك الحمد jettu, afuranittuu sabatee jira. Afuranittuu sabatee jira. Eegasii hoo حمدا كثيرا طيبا مباركا فيه jetta jechuu. Du'aa'ii tokko jechuu ka rasuulli rabbi godhachaa ture. Kalammada dheeraadha. Dheeraadha. Eega سمع الله لمن حمده، ربنا ولك الحمد yookaan ربنا لك الحمد yookaan ربنا ولك الحمد yookaan اللهم ربنا لك الحمد yookaan اللهم ربنا ولك الحمد jettu. Eegasii اللهم ربنا لك الحمد eega jette booda ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد، اللهم طهرني بالثلج والبرد والماء، اللهم طهرني بالثلج والبرد والماء والماء البارد. حديث صحيح. والماء البارد. اللهم طهرني من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الد... ثوب الأبيض من الوسخ. وفي رواية من الدرن. جاء حديث biroo keessatti من الدرن. Lafzii daraniin dhufne. Lachuutu ma'anaan isaa tokko, wasakha, lachuutu xuriidha. Daranii fi wasakh jaa sigalee. كما ينقى الثوب الأبيض من الوسخ jaa. Riwaayaa biroo keessatti من الدرن jaa. Lachuttuu dhufee jira jechuudha. Sani jecha اللهم ربنا لك الحمد eega jee booda ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد، اللهم طهرني بالثلج والماء والماء البر والماء البارد جا. والماء البارد bishaan qabbanaawaa jechuudha. اللهم طهرني من الذنوب والخطايا كما ينقى الثوب الأبيض من الوسخ، من الوسخ. وفي رواية من الدرن. Lachuttuu godhachuu dandeessa. Feetus من الدرن jettu, من الوسخ jettu, lachuttuu godhachuu dandeessa. Tuni takka jechuu. Eega ammallee اللهم ربنا لك الحمد eega jee booda ملء السماء, du'aa birooti tunis, ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد. خلاص, hagasuma jaa, hagasuma jaa. ملء السماوات وملء الأرض وملء ما شئت من شيء بعد, hagasuma jaa. Du'aa'ii ta biroo ربنا لك الحمد eega jee booda ملء السماوات والأرض وملء ما شئت من شيء بعد، أهل الثناء والمجد، أحق ما قال، أحق ما قال العبد، وكلنا لك عبد. اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. Du'aa'ii tana godhachaa ture. Du'aa'ii biroo اللهم ربنا لك الحمد eega je'e booda ملء السماوات وملء الأرض وملء ملء السماوات وملء الأرض وما بينهما، وما بينهما itti jechuu, وما بينهما وملء ما شئت من شيء بعد، أهل الثناء والمجد، لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد. Du'aa'ii tanaas godhachaa ture jechuu. Eega ربنا لك الحمد jee booda سمع الله لمن حمده tana jechuu. Du'aa'ii sujuudaa, sujuuda keessatti سبحانك اللهم eega gartee nabi rabbi صلى الله عليه وسلم وللمصلي في سجوده أن يقول ذكرا أو أكثر من هذه الأذكار. Zikrii amma ani dubbachuu deemu kana daran, zikrii kana daran hedduu godhuu danda'a sujuuda keessatti jechuu. So eega سبحان رب سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي, du'aayilee sujuuda keessa godhatu keessaa nabi rabbi sigalee eega سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى، سبحان ربي الأعلى yeroo sadii jee booda du'aayilee tana godhataa jechuu. سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. Du'aayii tana nin fedhaani hoggayyuun godhadha. سبحانك اللهم، سبحانك اللهم ربنا وبحمدك اللهم اغفر لي. Takka jee. سبحانك وبحمدك أستغفرك وأتوب إليك. سبحانك وبحمدك أستغفرك وأتوب إليك. Lama jee. Sadaffaa. سبحانك، سبحانك ربي وبحمدك اللهم اغفر لي. سبحانك ربي وبحمدك اللهم اغفر لي. Sadii jee. Ta afuraffaatiin si hima. سبحانك اللهم وبحمدك أستغفر الله وأتوب إليه. Du'aayii tanallee dhufee jira, sabatee jira. Afuriimi. Shanaffaa. سبوح قدوس رب الملائكة والروح. سبوح قدوس رب الملائكة والروح. Shani. Tan jahaffaa. Eega gartee سبحان ربي الأعلى jee booda beeyta. Tan jahaffaa. اللهم لك سجدت وبك آمنت ولك أسلمت، سجد وجهي للذي خلقه وصوره وشق سمعه وبصره، تبارك الله أحسن الخالقين. Du'aayii tanaas godhachuu ture. Tan torbaffaa, jahaffaa, torbaffaa, du'aayii biroo. اللهم اغفر لي ذنبي كله، دقه وجله، وأوله وآخره، وعلانيته وسره. Du'aayii tana godhadha. Du'aayiin tun, du'aayii tuni taamman ani je'e tun, اللهم اغفر لي, yaa rabbi na araar, takka nan bistu laal, takka nan bistu, du'aayii jumlaati. اللهم اغفر لي ذنبي كله, cufa sii, cufa diliisii narraa haqi, naaf araarami, naaf dhiisi. دقه وجله, xiqqoo isii akka takka firii mixii gartee xiqqoo isiitii fi وجله, guddoo isii jechuu, guddoo isii jechuu. وأوله, ta duraatii fi وآخره, ta boodaatillee. وعلانيته, ta dhokeessaatii fi taniin dhokeessee dalagee fi وسره. وعلانيته, ta ol baasee dalagee fi وسره, tan gartee iccitiidhaan dalage. Dilii iccitiidhaan dalagde hagamii hagam qabda? Ta ol baastee dalagde hagamii hagam qabda? Ta ati beeytu fi ta ati hin beene si bar. Du'aayii tana godhadha. Du'aayii tana hedduu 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 hedduu. Du'aayiin tun ta jumlaa hunda walitti qabattee jirtu. Qabadhu. اللهم اغفر لي ذنبي كله، كله, cufa. اللهم اغفر لي كله, si galee, دقه وجله, xiqqoo isiitii fi guddoo isii. وأوله وآخره, kan duraatii fi kaboodaa. وعلانيته وسره, taniin mullisee dalagee fi taniin dhokeessee dalage. Goradhu du'aayii tana, haalaan barbaachistuudha. Ani si hime, si barsiise. Du'aayii biroo, du'aayii biroo nabi rabbi صلى الله عليه وسلم kan godhachaa ture. اللهم أعوذ برضاك من سخطك، وبمعافاتك من عقوبتك، وأعوذ بك منك، لا أحصي ثناء عليك، أنت كما أثنيت على نفسك. Du'aayii tana godhata. Du'aayiin tamaayyii. سبحانك وبحمدك لا إله إلا أنت. سبحانك وبحمدك لا إله إلا أنت, du'aayii sujuuda keessatti godhanii jechuu. Amma du'aayii sujuudaa fi rukuu'aa si himeetiin jira. Tastiftaaxa reefu viidiyoo reefuun tana kaniin deemee dhufeerraa si himeetiin jira. سمع الله لمن حمده sanil si himeetiin jira. Sujuudaa fi rukuu'a keessa quraana qara'uun dhoorgaadhaan sin jee. Amma attahiyaatutti achi deemnaa jechuu. Attahiyaatu irratti, attahiyaatu, ويظهر أن النبي صلى الله عليه وسلم كان حريصا على تعليم الصحابة هذه يعني هذه الذكر كما كان يعلمهم القرآن. أكا نبي ربي صلى الله عليه وسلم أكا قرآن قراسيستي التحيات اللي قراسات نبي ربي صلى الله عليه وسلم jechuu. Si galee, أكا قبتني، أكا حفظني، أكا صلاة ثاني تولفتن jechuu. التحيات، التحيات hedduu hedduu jira, صيغة hedduu jira, dhaggeeffadhu. التحيات لله والصلوات والطيبات، السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته، السلام علينا وعلى عباد الله الصالحين، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. Takka jee, takka jee. Ta lammadaa. التحيات المباركات الصلوات الطيبات لله. Garaagarummaan akkami? Garaagarummaa qabdiimi. Tareefu التحيات لله والصلوات والطيبات sin jee. Tuni ammoo التحيات المباركات الصلوات الطيبات لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك، أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا رسول الله. تكتنا سيجلي تكتنا تصدفى التحيات الطيبات الصلوات لله لله. السلام عليك أيها النبي ورحمة الله وبركاته. السلام علينا وعلى عباد الله الصالحين. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. صيغة يوخا أكاتا سدين خنتي سبتي جراجة جور نبي ربي عليه الصلاة والسلام. هاي الصلوات الإبراهيمية سنبوده هو إيجا قرتي أشهد أن لا إله إلا الله جي وأشهد أن محمدا عبده ورسوله إيجا جي إبوده صلوات الإبراهيمية جانين صلوات قرتي إبراهيمي في نبي محمد رتي بوسن سنبوده خجور جتشو. وللمصلي في تشهده أن يأتي ذكري أدى أدى أكاتا أدى أدى فيه يوني فيك أبتي شوفه يوك أبتي يرو تك خناك أراتا يرو تك خناك أراتا كسيس قروني دنديس. أني ميك أنسي هما سدي أفور شنجها توربة سديت سجل كلن سيفيموني دندا كلن جتشو خنين خيسا قبضو فيديو تنرد الديفي ختبدو أكان سنجيتي يا ربي سلافس ختبدو تايتي مال جت جتين قافتني تايتي ختبدو. اللهم صل على محمد وأزواجه وذريته كما صليت على آل إبراهيم، وبارك على محمد وأزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. تاكجي تلمده. اللهم صل على محمد وعلى أزواجه وذريته كما صليت على آل إبراهيم، وبارك على محمد وعلى أزواجه وذريته كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. لام تسدفى. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. سدي إنيو سدي تنا نمني هدون تنا بيختنين أما جوتنا نمني هدون بيخجتشو سدي تعرفات سهمة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. آفور تشنفات سيمة. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم إنك حميد مجيد، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم إنك حميد مجيد. شان تجهفات سيمة. اللهم صل على محمد، اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم. جاها تربفان سيمة. اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على آل إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم. تربة سديت فانسيمة. اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على إبراهيم، وبارك على محمد وآل محمد كما باركت على إبراهيم وآل إبراهيم. سديت سقلفان سيمة. اللهم صل على محمد عبدك ورسولك كما صليت على إبراهيم، وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وآل إبراهيم. سجل Kudhanaffaan si hima. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على آل إبراهيم وبارك على محمد وعلى آل محمد كما باركت على آل إبراهيم في العالمين إنك حميد مجيد. كدن جتشو صلوات الإبراهيمية كدنا صيغة أكاتا كدن سيهم جتشو. أتي خنين خيسا خسيلافة فيديو لا لرد ديبيتي ختبدو ربي سيها في سون سنجادوبا. إيه إنك حميد مجيد جئ بوده نبي ربي مال فاك أراوتر ذكر سنبود أدوهن سلامتين دول دعاء إليه الدو ورتشاتر نبي ربي عذاب قبر الرمغان فرداجي دجال الرمغان فرداجي دعاء إليه نقول تخيسها اللهم إني أعوذ بك من عذاب القبر وأعوذ بك من فتنة المسيح الدجال وأعوذ بك من فتنة المحيا وفتنة الممات اللهم إني أعوذ بك من المأثم والمغرم. دعائي تاكجي دعائي لما ده اللهم إني ظلمت نفسي ظلما كثيرا ولا يغفر الذنوب إلا أنت فاغفر لي مغفرة من عندك وارحمني إنك أنت الغفور الرحيم. دعائي لا مجي دعائي سدفة اللهم إني أعوذ بك من عذاب جهنم ومن عذاب القبر ومن فتنة المحيا والممات ومن شر فتنة المسيح الدجال. سدي أفرفع اللهم اغفر لي ما قدمت وما أخرت وما أسررت وما أعلنت وما أسرفت وما أنت أعلم به مني أنت المقدم وأنت المؤخر لا إله إلا أنت. دعاء إلي تنفع نبي ربي صلى الله عليه وسلم قولتشا تريجة تردوبة. إيغسي السلام عليكم ورحمة الله السلام عليكم ورحمة الله جاجتو صلاة صافت أتي سنبودوه دعائي قولتا أدوني في خئي جرجين ديمو لا إله إلا الله وحده لا شريك له له الملك وله الحمد وهو على كل شيء قدير اللهم لا مانع لما أعطيت ولا معطي لما منعت ولا ينفع ذا الجد منك الجد سبحان الله والحمد لله والله أكبر حتى يكون منهن كلهن 33 يروس الدمي سدي سبحان الله سبحان الله سبحان الله الحمد لله الحمد لله الحمد لله الله أكبر يروس الدمي سدي جاجتشو سيقالي أستغفر الله أستغفر الله أستغفر الله جاء اللهم أنت السلام ومنك السلام تباركت يا ذا الجلال والإكرام جاء نبي ربي صلى الله عليه وسلم صلاة بودا جتشو إيجاسي دعاي في اتخاذ التاجتشو جوابنا تتنفكاتي يوني في دعاي تنا إرادة ديبتي حفظ دي أتي سلاني خي نبي ربي توجه الفكاتا نبي ربي تهدتي سلاني خي شاكين أبو أتي اللين قرتي رجا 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 قرتي وجيني إبادة خي خان علمي الآن جارمي جتشو علمي الأرتي جارمي تها إبادة خي إبادة جاري تها جتشو سني جتشو بلين خيا صلاة خيسن وقاني في صلاة صلاني خلال يو صلاني خن كيبلمي دلقان خي هندينو كيبلمي يو صلاني خي بدي دلقان تي هندينو بدي تاكتي تنبيخي درة ويا قيامة صلاة خي لالن درة درة جتشو درة دلقان تي تان بودلالن درة جتشو جلك أبا صلاة خي لالن صلاة خي لالني يو صلاة خي تولي دلقان تي برو سي لالن يو صلاة خي تولي دلقان خي برو فولان سين أون جتشو لأنه جلك أمنك إبلمين سي دلقادا herregamiinsa ati ittiin herregamtu miizaanni salaata jechuudha. Tanaaf salaata keenya kana akka nuti nyaataa fi dhugaatiidhaaf itti gartee yaaddoynutti dhiiroo salaanni keenya kun nabii rabbiitii wal fakkaataa. Dhiiroo salaata nabii rabbii nuu kana gartee barsiiseen salaatan ani salaatu jiru kun akka haala gartee nabii rabbiitii irratti deemu jira. Si galee? Haala nabii rabbi irratti deemu jira ja'iitii if mazaale if madaale salaata kee fuudhiitii salaata rasuula irratti salaata rasuulaatii wajji wal cinaa qabe akka rasuula rabbii salaatetti yoo ka salaattu ta'e ati milkooytee beek yoonii fi lakkii salaanni kee gartee akka Abdullah ibn Ubay ibn Saluul matuma kee ol qabdeetuma qaqqabuu yoo ka ta'u ta'e ati karaarra hin jirtu beek tilka salaatul munaafiq tilka salaatul munaafiq tilka salaatul munaafiq jeen nama gartee hoggaanii fi salaata asrii aduun dhihuu deemtu deemeeti mataasaa akka shimbirroon firii guurtutti nyonqor nyonqor godheeti Asrii salaata jeen. Sun salaata munaafiqaati, sun salaata munaafiqaati, sun salaata munaafiqaati jeen nabiin Rabbi. Daddaftee haw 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 daqiiqaa takkatti hu kutte. Sun salaata munaafiqaati, sun salaata munaafiqni ruku'aa fi sujuuda illee guutu. Dafii ittuma lal. Warra biyya tokko tokko hin agarree karaa Paakistaanii tahuu Turkii tahuu kana kana masgiida isaanii yoonii fi dhayixanii ilaaltan salaanni isaanii laa ilaaha illallah. Sun salaata moo salaata ummata kiristiyaanaa tokko hin agarree harka isaanii akkana godhanii akkana dha dha ka kab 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 godhaniituma takkatti ol ka'anii ammaas kab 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 gab bu'an ammas ol ka'an ammas kab kab shantam salaatii diliin sirraa dhiqamaa siin ja'a. Sheektichi isaanii jechuu akkasitti kab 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 godhaniiti dafanii dib ja'anii ol ka'an dib ja'anii ol ka'an akkas akka hin taane jechuu. Salaata keenya haalaan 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 itti yaadda'uu qabna. Yoo kaya salaanni kee tolu tahe dalagaan tee hundinuu tolte. Yoo salaanni kee bade tahe dalagaan tee hundinuu badde. Waa'ee salaata kanaa ani hoggayyuu kaniin akkana dubbadhu kana waan birootiif miti. Isin gargaaruuf isin gargaaruufiin salaanni keessan salaata nabii rabbiitiin wal fakkaachuu qaba. Salaata ragaa irratti dhaabbate ta'uu qaba. Ragaa cuftinuu wanni ati dubbattu qaraatii ati qaraatu ragaa wajji ta'uu qaba jechuudha. Akkana laal. San booda ati salaata kee shakkii hin qabdu. Maasha Allah. Akka rasuulli rabbi si barsiisetti salaatta jechuudha. Rabbi nu haa laaffisu insha Allah. Rabbi nu haa laaffisu, Rabbi nu haa gargaaru, Rabbi nu haa barsiisu. Nagayaan nu jiraadhaa. Warri halkaniitis halkan gaarii, warri guyyaas guyyaa gaarii qabaadhaa. Assalaamu alaikum. Booda insha Allah seenaa Nabii Rabbii sallallahu alaihi wasallam kutaa 14ffaa gama yuutuubiin dhuftanii ilaaluu ni dandeessan. Namni Rabbi laaffiseef dhufee ilaaluu ni danda'a. Nagayaan nu jiraadhaa isiniin jenna. Assalaamu alaikum wa rahmatullahi wa barakaatuh.